exercice 1, donc chimie, bac sciences 2019. Exercice 1, on considère les composés organiques A, B, C, D suivants. Donc, on a A, donc on a les formules semi-développées des 4 composés organiques. On a 4 composés organiques A, B, C, D, d'accord? Autre question, donc préciser la fonction chimique principale de chacun des composés organiques A, B, C et D, d'accord? Donc, باش نشوفوا احنا شنو هي الفونكسيون نتاع كل دونك باش نشوفوا الفونكسيون نتاع كل فورمول سمي ديفلوبي من هذوما الاربعه. دونك شحال لكم كوريكسيون. دونك البارتي الاولانيه دونك شوفوا هوني معايا. دونك هوني عندنا توجور عندنا كربون فونكسيونيل هو الكربون اللي لاصقه فيه دونك الفونكسيون اورغانيك نتاعنا. دونك باغ اكزومبل لهنا نشوفوا هذا الكربون فونكسيونيل داكور، ولهنا عندنا دوبل ليزون افيك او وليزون افيك ان، والان عندها دو ليزون افيك دو جروب كربوني داكور، دو شين كربوني. دونك لهنا الفونكسيون تاعنا هي فونكسيون اميد c'est un amide N substitué, d'accord? On a deux liaisons avec deux chaînes carbonées. Fonction thène, donc on a double liaison O ou on a le chlore. Donc là, fonction le composé B هو chlorure d'acide. نمشيو le composé C. Donc C on a double liaison avec O, liaison avec O واحدة أخرى, d'accord? Donc وبعد عندنا une chaîne carbonée. Donc هوني شنو عندنا؟ donc هذا استر, d'accord? donc fonction C هي استر. وعندي fonction الأخرانية donc D عندنا O تربط donc deux chaînes carbonées مشيرتين وكل كربون فيه double liaison avec O. donc هوني هوني الفونكسيون تاعنا هي أندريد, d'accord? هذا بالنسبة للفونكسيون اللي عندنا. من بعد B دونك قلنا نومي لو كومبوزي A. دونك باش نعملو نومنكلاتور نتاع الكومبوزي A. دونك احنا باش نشوفو كيفاش نسميو أميد. دونك باش نذكركم شوية بالكور. دونك احنا نعرفو أول حاجة pour le nomenclature d'un amide N. Donc إذا كانوا donc amide non substitué, donc on cherche toujours la chaîne carbonée la plus longue contenant le carbone fonctionnel ou le groupe fonctionnel, bien sûr. Numéroter la chaîne en commençant par le carbone fonctionnel. ديما numéro 1 هو هذا الكربون fonctionnel اللي عندنا اللي لاصقه فيه الفونكسيون اميد, d'accord? donc هذاك الكربون numéro 1. indiquer s'il y a lien la nature et la position de groupement alkyl fixé sur la chaîne principale. معناها إذا كان عندي d'autres groupes par exemple des ramifications, donc نشوفوا النيميرو نتاعهم والناتور نتاعهم شنو. من بعد باش نسميو باغ اكزومبل لهنا شنو الاسم اللي عندي هنا؟ عندي كربون 2 3 داكوغ. دونك وعندنا سي اش 3 لاصقه في الان وسي اش 3 الاخرى, داكوغ. دونك احنا هنا في الكام تاع الاميد ان سبستيتيو, داكوغ. دونك لهنا سي لاميد ان دي سبستيتيو معناها فيه دو جروب كربوني CH3 لاصقين في الكربون فونكسيونيل نتاعنا. Donc, si l'amide est substitué par deux groupements alkyles identiques, dans ce cas, le nom de l'amide sera précédé par le préfixe NN. Donc, on a deux N, donc c'est-à-dire CH3 هذه لاصقه في الN الأولى و CH3 الثاني لاصقه في الN, d'accord? donc NN. ومن بعد شنو هي لي جروب ايدونتيك نتاعنا؟ هما ديميتيل هنا على خاطر فيهم كربون واحده. دونك عندنا NN ديميتيل وعندنا 1 2 3. دونك عندنا فينالمون NN ديميتيل بروبان اميد. نعرفوا احنا اللي ديما كل مره عندنا الترمينيزون تاع الحاجه اللي نسميوها. باغ اكزومبل كاين اسيد كربوكسيليك دونك اسيد ملول ويك من الاخر, كانوا الكول كاين اميد اميد. دونك ديما عندنا الترمينيزون نتاع الفونكسيون اورغانيك نتاعنا.
بعد قال لنا donc nommer ça le composé A on fait réagir un alcool ROH donc l'alcool نعرفوا الجروب فونكسيونيل نتاع ان الكول هو ال OH donc الكربون فونكسيونيل يبدا بعده OH donc ونعرفوا زاد الترمينوزون هي ol donc par exemple l'éthanol l'éthanol etc. avec le composé B on obtient le composé C donc اذا كان نعملوا قال لنا réagir un alcool avec le composé B اللي هو هذا donc on obtient le composé C et du chlorure d'hydrogène HCl donc réaction نتاع alcool avec le composé B, on obtient C avec le chlorure d'hydrogène HCl. D'accord. أول حاجة قلنا déterminer la formule semi-développée de l'alcool ROH. Donc الفورمولا نتاعنا هي donc هوني احنا شنو عندنا donc هو الالكول نتاعنا donc c'est H3OH. d'accord. puisque هنا لازمنا لي كربون اللي عندنا من الاول في الكومبوزي بي مع لي كربون اللي عندنا في الكل باش يكونوا هما لي كربون باش نتحصلوا عليهم في الكومبوزي هنا هو دي سي دونك الكومبوزي سي بيان سور دونك النومبر داتوم دو كربون اللي عندك في الالكول بي في الالكول avec le nombre d'atomes de carbone في الكومبوزي بي يلزمهم يكونوا ايجال nombre d'atomes de carbone اللي في الكومبوزي سي بيان سور على خاطر ما عنديش في الكلورير ديدروجين ما عنديش كربون دونك بور سيت ريزون الالكول نتاعنا ما نجم لهنا عندي انا 1 2 3 4 كربون 5 دونك 1 2 3 4 5 ولهنا عندي 1 2 3 4 دونك لهنا عندي 4 كربون ولهنا عندي في البرودوي 5 كربون اوتوماتيكمون الالكول نتاعي ما نجم يكون كونتيان كان اتوم دو كربون واحده برك داكوغ دونك هذا مادام اتوم دو كربون واحده برك معناها هو الميثانول داكوغ. عطيو troisièmement donc troisièmement قال لنا on fait réagir une mole de composé D avec 2 moles d'une amine secondaire F. On obtient entre autres le composé A et un ion carboxylate. Donc on fait réagir une mole de composé D avec 2 moles d'une amine secondaire F. On obtient entre autres le composé A et un ion carboxylate. Identifier l'amine F interne. Donc là, l'amine interne est d'accord. Donc CH3 NH CH3 d'accord. من بعد قال لنا طلعنا الامين نتاعنا من بعد قال لنا écrire en utilisant les formules se veut développer l'équation de la réaction chimique correspondante. donc احنا عندنا الكومبوزي دي نتاعنا هذا مع الامين اللي احنا طلعناه d'accord. on obtient le composé A. donc نرجعوا نلقاو الامين نتاعنا او ايون كاربوكسيلات. donc عندنا لي كومبوزي كل نعرفوهم باش نكتبوهم في عندنا داكور. جوست هنا يلزم نحط 2 مول دامين دونك عندي 2 داكور لهنا ونحط لي كومبوزي نتاعي اوتوماتيكمون دونك باش تخرج لي لي اتوم دو كربون اللي باش يبقاو لي ناقصين هوني باش يكونوا في الكومبوزي نتاعي في البرودوي الرابع داكور. يلزم توجور نعرفوا احنا اي ايكواسيون شيميك هنا كي تبدا ما تعرفش انت باغ اكزومبل شنو هي الكومبوزي تعرفوا مثلا الكول امين نيمبورت شنو هيك ما تعرفش قداش فيه من اتوم دو كربون. دونك حسب ليكيليبر والكونسيرفاسيون دو ماس او دو شارج نتاع ليكواسيون تنجم تطلع يلزم توجور نومبر داتوم دو كربون اللي عندك في الرياكتيف باش يكونوا عندك في البرودوي خاطر توجور عندنا كونسيرفاسيون دو نومبر دو ماس او دو رياكسيون شيميك داكور. دونك هنا سي سامبل برشا باش نحطوا كلهم عندنا الأ عندنا واللامين عندنا والبرودوي الأولاني عندنا يبقى لنا كل البرودوي الثاني. دونك جوست نحسب لي اتوم دو كربون اللي ناقصين من الشيره هذيا نكملهم في البرودوي الرابع في البرودوي الثاني معناها الكومبوزي الرابع داكوغ. توا باش نتعديو قبل ما نتعديو ليكسيرسيس 2 دونك باش نعمل ان بي رابيل على نحكي شويه على الاميد نفسر لكم. دونك بالنسبه للاميد سي ان كومبوزي اورغانيك كيما شفنا اوكسيجيني et azoté dont la molécule renferme le groupe fonctionnel amide اللي احنا شفناه اللي هو شنو الجروب فونكسيونيل اميد هو دوبل ليزون افيك او مع لي ليزون للان داكوغ.
وعندنا بعد الان هذيك تنجم تعمل نعرفوا احنا الازوت في الشيمي سي ان اليمون تريفالون دونك يعمل تغوا ليزون دونك التغوا ليزون هذوك عنده ليزون مع الكربون بطبيعتها يبقاو له زوز دونك حسب شنو عنده لاميد في الليزون مع معناها الان مع شكون عامله الليزون هذاك يعطيك التيب نتاع لاميد دونك il existe trois types d'amide يا اما اميد ان نون سبستيتوي معناها l'azote تبدا لاصق فيها كاين دي اتوم ديدروجين داكوغ دونك هنا باغ اكزومبل فونكسيون اميد فونكسيون اميد تلقى كاين في الفونكسيون اميد نتاعنا داكوغ باغ اكزومبل هنا الان تلقى معاها كاين لي زاتوم ديدروجين هذيك وقتها يتسمى اميد ان نون سبستيتيو اذا كان توا عنده وحده سي اش 3 وحده اش في الحاله هذيك سي ان دونك سبستيتيو لكن ان مونو سبستيتيو سي عنده ليزون مع شين كربوني وحده بركه واذا كان كيما في الكام تاعنا هنا عندنا دو اتوم معناها دو ليزون افيك دي شين كربوني داكوغ في الحاله هذيك يتسمى ان دي سبستيتيو داكوغ دونك l'obtention d'une amide نجم تكون à partir par exemple d'un acide carboxylique نعرفوا l'acide carboxylique donc le groupe fonctionnel نتاعو هو double liaison avec O et liaison avec H OH بالنسبة للكربون فونكسيونيل دونك عندنا CO OH دونك هذاك اش معنى اسيد كربوكسيليك كيف نسميوه هذا بنحطوا اسيد ملول او هيك من الاخر دونك اذا كان نعمل اون رياكسيون acide carboxylique par exemple مع NH3 l'amoniac donc on obtient un amide d'accord donc la première étape est une réaction acide-base la deuxième étape est une déshydratation par chauffage d'accord donc تصير الرياكسيون معناها على deux étapes d'accord donc on obtient من الاول à partir d'une réaction acide-base une particule هذيك تزيد تعمل une deuxième réaction de déshydratation par chauffage donc on obtient finalement l'amide نتاعنا d'accord donc هذه حاجه واحده من الطرق عندنا زاد نجمو obtention donc on obtient c'est-à-dire un amide à partir d'un chlorure d'acier donc le chlorure d'acier هو composé organique oxygéné ومعناها وفيه الكلور en même temps d'accord donc par exemple اذا كان باش تاخذ انا الكربون فونكسيونيل نتاعش باش نلقى معاه دوبل ليزون او واش نلقى معاه ليزون على الاتوم دو كلور donc à partir d'un amide donc on obtient un amide à partir d'un chlorure d'acide par exemple d'accord donc هنا باش ناخذ الكلورير داسيل نتاعنا ويعمل رياكسيون مع l'ammonia كيف on obtient directement un amide non substitué et non substitué d'accord avec le chlorure d'hydrogène donc هذه زاد رياكسيون اخرى لازم نكونوا حافظينها شنو عندنا اخر donc عندنا زاد les amides donc ce sont des composés قلنا احنا donc نجموا زاد نعملوا لهم hydrolyse donc l'hydrolyse des amides ينجم يكون يا اما en milieu basique ولا en milieu acide donc si on chauffe donc un mélange d'un amide non substitué et d'une solution d'hydroxyde de sodium centré il y a dégagement d'un gaz donc il donne une coloration bleue d'un papier pH humidifié donc c'est l'ammoniac d'accord donc هنا كي ناخذ un amide avec en milieu basique معناها avec الصود donc l'NaOH c'est-à-dire les ions Na++ OH- on obtient finalement donc une amine plus donc plus RCOO- plus Na+, plus le groupe carbonique R', NH2, c'est-à-dire l'amide, d'accord donc هذه حاجة وإلا on obtient زاد les amides donc en milieu acide si on chauffe un mélange d'un amide non substitué et d'une solution d'acide sulfurique concentré le papier pH donne une coloration rouge d'accord donc dans le cas d'amide insubstitué on obtient un alcool d'aminium d'accord donc là donc هنا l'hydrolyse des amides يصير يا اما en milieu acide ou en milieu basique
دونك او ميليو بازيك معناها مع السود مع الهيدروكسيد دو صوديوم اللي نهوهاش، والا مع او ميليو بازيك مع لي زيون H3 او بلس. دونك هذا بالنسبه للزميل. نتعداو توا دوزيام بارتي اللي هي اكزرسيس 2 بي. داكوغ. Exercice 2, donc le pile à 25 degrés Celsius, on réalise la pile électrochimique P de symbole, donc CO, CON plus, NI, N plus ou NI, d'accord. Donc les symboles de la pile électrochimique, on a le nombre d'électrons fait, donc N représente le nombre d'électrons mis en jeu dans les équations formelles associées à chacun des couples redox de la pile P. Ici, la concentration molaire initiale en ion CON+. Écrire l'équation chimique associée à la pile P. Donc, je vais écrire l'équation chimique de la pile P. Donc, عندنا نحن donc CO مع ال NiN+, عطاتنا CON+, plus NI. دونك باش نكتبوها اليتا دونك معناها في الجينيرال، داكوغ. على خاطر هوني انا بطبيعتنا ما نعرفوش قداش النومبر ديليكترون ايشانجي في الرياكسيون دوكسيدو ريدكسيون تاعنا، دونك باش نحطوها ان فونكسيون دو ان هكا هاو بور لو مومون، خاطر مازال ما عنديش دي دوني. دونك هذايا écrire l'équation chimique. Doit exprimer la force électromotrice initiale EI de la pile P en fonction de sa force électromotrice standard E0 où N, la fonction N est la fonction des concentrations P relative à l'équation chimique associée à cette pile. On exprime la force électromotrice. باش نعمل un petit rappel على البيل. احنا شنو عندنا؟ عندنا أول حاجة لابيل دانييل، داكوغ. دونك لابيل دانييل متكونة من دو دومي بيل، الدومي بيل الأولى اللي فيها الزيدان والدومي بيل الثانية اللي فيها السي او. أول حاجة احنا نعرفوا إنه ديما donc الفورس électromotrice d'une pile هي le potentiel de la borne droite moins le potentiel de la borne gauche, d'accord. Donc le potentiel avec la tension mesurée à l'aide d'un voltmètre en circuit ouvert donc pour une pile, هذيك التنسيون هي الفورس électromotrice نتاعها de la pile نتاعنا en général, d'accord, quelle que soit pile Daniel ou à la غيره. Donc الفورس électromotrice نتاع البيل هي التنسيون اللي عند البيل en circuit ouvert, d'accord. قبل ما نسكر السيركوي خاطر ديك on ferme le circuit مش يبدا. Donc la tension elle va fournir du courant électrique les récepteurs اللي في السيركوي. donc automatiquement la force électromotrice نتاعها diminue. donc la force électromotrice propre نتاع البيل هي اللي هو donc E يتسمى وكيفاش يتقاس. donc c'est le potentiel de la borne droite moins le potentiel de la borne gauche. توا عندنا دو كان نحن عندنا الفورس électromotrice كيف نقيسها على l'aide d'un voltmètre. تنجم تكون بوزيتيف وتنجم تكون نيجاتيف. اذا كان بوزيتيف شو معناها بوزيتيف؟ معناها في potentiel de la borne droite moins le potentiel de la borne gauche est positif, c'est-à-dire le potentiel de la borne droite اكبر من le potentiel de la borne gauche, d'accord. اذا كان بالعكس توا اذا كان انا عندي البوتنسيال النيجاتيف معناها البوتنسيال دروات اصغر من البوتنسيال غوش. دونك لهنا ديما البوتنسيال الكبيره هي البوزيتيف بيان سور والبوتنسيال الصغيره هي النيجاتيف. دونك اذا كان انا ناخذ الكا نتاع الفورس الكتروموتريس بوزيتيف معناها البوتنسيال دو لا بورن دروات positif ou le potentiel de la borne gauche négatif, la réaction directe se produit quand la pile produit du courant électrique. Le courant électrique circule de la borne positive vers la borne négative, ou bien sûr les électrons c'est le sens inverse de sens du courant électrique. Elle circule dans le circuit interne de la borne négative vers la borne positive. Donc, on a fait la polarité de la borne et on طلعها من الأول. Donc, إذا كان طلعتهم
صحاح. من بعد باش نعرف السونس نتاع الكورون من البلوس للموان، السونس نتاع لي زيليكترون من الموان للبلوس اكسيتيرا. داكور. Donc, la demi-pile de droite forme le pôle E, force électromotrice positive. معناها droite هي le pôle positif. Donc, la gauche هي le pôle négatif. D'accord? Toujours. Donc, le pôle positif, donc, est le siège d'une réduction. Par exemple, كي ناخذ أنا la pile دانييل باش نلقى إذا كان ناخذ le CE positif و Z négatif باش نلقى l'équation de la réduction هي réduction هي CE de plus 2 électrons par CE. احنا نعرفوا انه l'oxydoréduction c'est une réaction au cours de laquelle on échange des électrons, c'est-à-dire l'un a perdu ses électrons, l'autre a gagné les électrons. D'accord? Donc la réduction هي tout simplement نجمو حاجه simpliste نعملوا بها هي اللي نحصلوا بها على الريدكتور. والريدكتور en général على الاقل في لي كوب اللي نخدموا فيهم في الليبيل هي الفورم اللي ما تبداش شارجي، والفورم اللي تبدا شارجي بالبلوس هذيك هي الاكسيدون اون جينيرال. يعني اون جينيرال في الكور نتاع الصناعه، خاطر احنا ماهوش درسنا الاكسيدو ريدكسيون، درسنا جوست لي بيل. لي بيل اون جينيرال معناها اون يوتيليز لي ميتو فيهم في لي كوبل ريدوكس. دونك في لي كوبل ريدوكس اذا كان باش تستعمل ميتو كي نقول سي اي دو بلس سي او، بي بي دو بلس بي بي، اف او دو بلس اف او، كلهم تكون اللي فيها البلوس هذيك الاكسيدون، اللي فيها اللي ما فيهاش الشارج هذيك الريدكتور. دونك لهنا الريدكسيون هي اللي نتحصل بها على الريدكتور. مثلا كي ناخذ انا الكوبل سي اي دو بلس سي او، l'oxydant CE2+, والريدكتور هو CE. انا كي نقول CE2+, plus 2 électrons عطاتنا CE، معناها هنا عندنا ريدكسيون، خاطر اللي تحصلنا عليه في الاخر هو الريدكتور. داكور. اوتوماتيكمون دونك باش يولي البول نيجاتيف هو السيج دون اوكسيداسيون. دونك عندنا زدين باش تعطينا زدين دو بلس 2 électrons. دونك ديما عكس بعضهم، وديما لي زيليكترون راهم يتكتبوا بحذا الاكسيدون. داكوغ. كيل كو سوا هو من الاخر ولا من الاول. دونك مثلا في الريدكسيون عندنا سي او دو بلس من الاول الاكسيدون بلس 2 زيليكترون باش في الاخر نحصلوا على السي او اللي هي ريدكتور. وفي العكس في البيل الزدين وقت اللي عندي في البارتي نتاع الزدين اللي هي البول نيجاتيف اللي هي السيج دون اوكسيداسيون. دونك عندي زدين تعطينا زدين دو بلس 2 زيليكترون. السامبول دو لابيل دانييل نتاعنا لهنا هو دونك توجور السامبول اذا كان بيل دانييل. دونك نقعدوا ديما نحكيو على الكوبل زدين و سي او، معناها زدين تعطينا من بعد نعملوا دونك زدين دو بلس ونحطوا الكونسنتراسيون مولير، من بعد نحط سي او دو بلس، من بعد نحط السي او في السامبول. ليكواسيون اسوسي كلها هي ليكواسيون بيلون. دونك ناخذ الدو دومي ايكواسيون اللي قلناهم تاع الاكسيداسيون والريدكسيون بعضهم. دونك لازم عندي نفس نمبر ديليكترون بور اتر دونك سامبليفي. ناخذ زدين دونك بلس او دو بلس تعطينا زدين دو بلس او. ديما عندي اوكس بلس ريد يعطيني اوكس بلس ريد نتاع الكوبل الثاني. الفورس الكتروموتريس كما قلنا هي دونك البوتنسيال دو لا بورن دروات مع البوتنسيال غوش. دونك اذا كان بوزيتيف معناها الرياكسيون ديريكت سو برودوي كون لا بيل برودوي دو كورون الكتريك، والفورس الكتروموتريس كي نيجاتيف دونك الرياكسيون انفيرس كي سو برودوي كون لا بيل برودوي دو كورون الكتريك. دونك بالعكس. عندنا زاد الرول دو بونسالان اللي نلقاوه في الليبيل الكل. دونك البونسالان عنده دو دونك معناها دو رول برينسيبو. دونك الرول الاولاني انه assurer la neutralité électrique de solution، يعني يخلي لي سوليسيون تاعنا نوتر، والدور assurer la fermeture du circuit تاعنا électrique. بعد عندي variation de la force électromotrice de la pile Daniel en fonction des concentrations, loi de Nernst. Donc à 25 degrés Celsius, E égale E0 moins 0,03 log de pi, avec pi égale Z de plus, CI de plus sur CU de plus, ou E0 force électromotrice standard de la pile. Généralisation, E égale E0 moins 0,06 sur N log de pi, bien sûr, avec pi هي ديما معناها الفونكسيون دي كونسنتراسيون اللي هي مشتقه فيها الكونسنتراسيون تاع البرودوي على الكونسنتراسيون تاع اللي في لي رياكتيف. دونك او ان هو ريبريزونت لو نومبر ديليكترون كي اباري دون لي زيكواسيون فورميل واللي هو في ليميتو اكثر الحالات تكون 2. دونك اليكيليبر شيميك البي ايكيليبر دونك كان نعرفوها. Donc, la force électromotrice à l'équilibre chimique devient égale à 0. D'accord? Ou le K égale 10 exposant N fois E0, qui est la force électromotrice standard de la pile, sur 0,06. Donc, on a
l'électrode normale à hydrogène اللي هي donc بالنسبة للبيل معناها demi pile اللي هي تبدا عندنا donc H2 porté à une pression solution H3 plus de concentration exactement 1 mol litre moins 1. Donc, le potentiel standard d'un couple redox est la force électromotrice standard de la pile formée par l'électrode normale à hydrogène placée à gauche et la demi-pile constituée de couples OX-RED placés à droite. Donc, la demi-pile comme pile de référence. D'accord? Donc, comparaison des couples redox, plus le potentiel standard d'un couple redox est élevé, plus le pouvoir oxydant de sa forme oxydée est grand. Pour la pile symbolisée par M2, M2N+, M1, N+, M1, l'oxydant M1N+, est plus fort que M2N+, C. Donc, j'ai une condition. Notre force électromotrice standard de la pile est positive. D'accord? Donc, il y a donc كل حاجة لازم نكونوا حافظينهم. باش نكملوا l'exercice نتاعنا. Donc, عملنا un rappel في إبراغ خدنا برشا إكزرسيس نتاع دوزاج وبيهاج إتسيتيرا من البيل أول مرة هذيك علاش حبيت نعمل عليها أن رابيل دوكو. الفيديو الآخرين تلقاو لي زيكزرسيس نتاع دوزاج مصلحين فما دي رابيل على الدوزاج على البيهاج وبيان سور زادا في الإبراغ اللي صلحنا فيهم الفيزيك تلقاو الرابيل نتاع لي كور اللي يخصوا الفيزيك. وصلنا دوزيامون. Donc, écrire, premièrement, donc, écrire la force électromotrice de pile interne. Donc, même sur la correction. Donc, la force électromotrice, on a E0, donc, il y a donc, E0 log de pi, d'accord? Ou E0, il y a 0,06 N log de K, d'accord? Le pi égale concentration de les ions اللي في البرودوي اللي هما هذم CON plus على concentration de les ions اللي في les réactifs اللي هما NaN+. Donc هذه بالنسبة للبي. بالنسبة للEI en général, donc l'EI normalement l'E force électromotrice égale E0 force électromotrice standard moins 0,06 sur N log de pi. Donc لهنا l'E0 مش نعوضها بالexpression نتاعها اللي لقيتها لهنا اللي هي 0,06 n log de k. Donc عوضت ب 0 بالاكسبرسيون نتاعها في الفورس الاكسبرسيون دو لا فورس الكتروموتريس دو لا بيل. فينالمون شو لقينا 0,06 sur n log normalement de k moins log de pi اللي هي ما هي الا log de k sur pi. D'accord? Donc هي الاكسبرسيون اللي لقيناها في الاخر. Donc لقينا اكسبرسيون entre donc qui relie la force électromotrice et K et Pi كما طلب منا في الكيستيون بالضبط. Donc لهنا بعد قال لي montrer que E peut s'écrire sous cette forme. Déjà on a déjà montré la forme هذيا. K étant constant d'équilibre relative à l'équation تاعنا. Donc توا قلنا pour différentes valeurs de la concentration initiale C, on mesure la force électromotrice initiale E et de la pile. Ceci permet de tracer la courbe de la figure 1 représentant l'évolution de EI en fonction de log P, K sur P, en exploitant la courbe de la figure en E. Graphiquement, le point P égale 0,06 sur N égale 3 sur 1 égale la N égale à 2. Donc, troisièmement, donc graphiquement, bon, هنا البونت ما فيها حتى شيء. donc البونت باش ترجعوا الكورب نتاعها خرجوا الان هي احنا حسب الاكسبرسيون هذه احنا راسمين او اي اون فونكسيون دو لوغ بي. داكور لوغ كا بي هو اوبسيليمات والاي نتاعنا هي الاو اي. دونك هنا عندنا فونكسيون دونك لينيير معناها نقولش عليها عندي اي ايكال ا اكس والا هو الكوفيسيون ديريكتور اللي هو l'expression هذه ما هو الا 0,06 sur n. d'accord. donc نرجع ل 0,06 sur n ايجال ونحسب البوينت نتاع الدروات هذه. ناخذ اي دو بوين ساهلين نحسب بهم. مثلا عندي 0,03 moins 0,03 اللي هي 0,06 sur نحسب هاو تلقاها 0,06
sur n اللي هي 0,03 sur a معناها n égale à 2 البونت نتاعي. داكوغ البونت باش نحسبها كي تبدا معناها جرافيكمون يكفي اني ناخذ دو بوان الاولى الا اليكغيك نتاع البوان الثاني على الاكس نتاع البوان الاولى الا الاكس نتاع البوان الثاني ونحسب البونت نتاعي. دونك باش نلقاو البونت هذيك اللي هي 0,06 sur n égale 0,03 معناها ال n égale à 2. توا دونك تويك قلمنا دونك طلعنا ال n égale à 2 ça y est. Donc pour une valeur C1 moins litre moins 1 de la concentration C, la force électromotrice initiale de la pile est E et L égale moins 0,01 volts. Écrit lorsque la pile P débite du courant électrique. Donc, l'équation que se produit, donc, donc l'équation نتاعنا هي سيعرفنا انه ال n égale à 2 باش نعوضوا l'équation نتاعنا بال 2 وعندنا ال E نتاعنا نيجاتيف دونك كي باش نحسبوها دونك باش نلقاو نيجاتيف دونك ال E نتاعنا نيجاتيف معناها la réaction se produit donc هنا la réaction se produit dans le sens inverse donc du sens du courant électrique, d'accord? Donc, le sens interne CO2 plus NI égale CO NI plus. Donc, on a le E négatif. Le sens, la réaction donc, spontanée au sens inverse que se produit quand la pile produit du courant électrique. Donc, on a l'équation spontanée. Après, démontrer que la valeur de la constante, donc de la constante d'équilibre relative à l'équation, on déduire la valeur de la force électromotrice standard E0 de la pile Pi. Donc, montrer la valeur de la constante relative à l'équation chimique associée à la pile Pi et K égale 4,64, on déduire la valeur de la force électromotrice de la pile E0. Donc, هنا juste باش نحسبوا ونطلعوا قديش البي في الكالكول نتاعنا داكوغ. دونك عندنا 0,03 البونت نتاعنا log de K moins 0,03 log de P égale الاو كلها هي moins 0,01 دونك قلنا اللي هي نيجاتيف حتى هنا هذاك علاش عرفنا ديجا بالاو نيجاتيف هذيك طلعنا من السونس نتاع الرياكسيون اللي هو السونس سبونتاني هو السونس انفيرس ومن بعد توا باش نستعملوها الفالور هذيك افيك عندنا الفالور دو كا باش نطلعوا الفالور دو لا فورس الكتروموتريس او 0 ستاندار او 0 داكوغ. دونك لهنا عندنا كل شيء يكفي جوست باش نخرج الحاجه الوحيده اللي ما عنديش هي الكا داكوغ. دونك هوني باش نخرج من هوني الكا عندي الاو اي ال ايكال 0,03 لوغ دو كا موان 0,03 لوغ دو بي وعندنا البي. دونك نخرج الكامل الاكسبرسيون هذه كي نخرجها بشويه دونك بيان سور ديما نخرج بشويه بشويه دونك نخلي انا من 0,03 لوغ دو كا هي الاو اي ال بلس 0,03 لوغ دو بي من بعد اللي مش نلقاها معناها اللي خرجته باش نقسمه على 0,03 هذيك ايكال لوغ دو كا. دونك إذا donc 10 مش تولي K هي 10 puissance donc E et L plus 0,03 sur 0,03 le K égale 4,64. donc توا نرجع ل E0 نعرفها هي من 0,06 معناها sur N log de K. donc finalement 0,06 sur 0,03 هذه إلا 0,06 sur 2 في الكل خاطر عندنا سي عندنا 4,64 égale 0,02 bien sûr voilà على خاطر الفورس électromotrice standard هي زادة attention c'est une différence de potentiel mais fait des conditions bien déterminées d'accord اللي يكون فيهم des concentrations égales à 1 ou la température ambiante ou la pression atmosphérique etc. donc توا باش نمشيو للسي déterminer la valeur de
de potentiel standard d'électrode E0 Ni plus Ni, sachant que celui de couple CO2 plus CO et E0 CO2 plus CO moins 0,028. Comparer le pouvoir oxydant du couple redox considéré. Donc, là, on a plus le potentiel standard d'un couple redox est élevé, plus le pouvoir oxydant de sa forme oxydée est grand. Donc là, automatiquement, on a E0, donc et E0 de Ni plus moins E0 de CO, CO plus. Donc E0 de Ni plus Ni est E0 moins E0 de CO de plus CO. Elle est également 0,26 volts, معناها négatif. Donc là, le potentiel de Na plus أكبر من potentiel standard de CO de plus CO معناها le potentiel standard de CO معناها automatiquement le pouvoir oxydant de sa forme oxydée اللي هو الكوبل هذا الولاني Na de plus Na et plus معناها ال Na est plus oxydant que CO de plus CO معناها الكوبل الأول le pouvoir oxydant بتاعه plus grand que le couple الثاني. Quatrièmement, on considère la pile à l'état initial pour laquelle la valeur de la concentration molaire C en mollitre moins 1. On dilue X fois la solution aqueuse contenant les ions CO2+. La mesure de la force électromotrice initiale de la pile obtenue suite à la dilution donne EI2 0,29 10-1 volts, précisé en le justifiant les signes du pôle de la pile obtenue suite à cette dilution. Donc, préciser en le justifiant les signes du pôle de la pile. On a une mesure de la force électromotrice initiale interne suite à la dilution 0,29 10-1 volt. D'accord? Donc, les signes du pôle obtenus suite à cette dilution. Donc, je n'ai la force électromotrice positive. معناها البورن à droite هي البوزيتيف والبورن à gauche هي النيجاتيف. D'accord? لخاطر احنا توجور الفورس الكتروموتريس هي البوتنسيال ادروات وما البوتنسيال اغوش. دونك اذا كان بوزيتيف معناها البوتنسيال ادروات اكبر من البوتنسيال اغوش، سيتادير لو بوتنسيال ادروات هو البوزيتيف والغوش هو النيجاتيف. دونك الان اي هي البوزيتيف والسي او هي النيجاتيف. البي دونك اخر كيستيون l'exercice قال لنا montrer que EI2 moins EI1 égale 0,03 log de x, on déduire la valeur de x. Donc, on a le I2 0,09 10 moins 1, on a le EIL égale moins 0,01 volt. Donc, on a les deux I. حشتنا باش نبينوا ان الديفيرونس نتاعهم زوز ايجال 0,03 لوغ دو اكس ونطلعوا لا فالور دو اكس. دونك اول حاجه عندنا الاو اي دونك الاو اي 2 هي البوتنسيال ستاندار moins 0,06 sur 2 معناها 0,03 log de pi والبي بعد الديليسيون. دونك شنو اللي تصير وقت الديليسيون؟ دونك احنا عندنا ديليسيون اكس فوا معناها لا كونسونطراسيون دو منو اكس فوا معناها الكونسونطراسيون اللي كانت عندي من الاول للسي مش سي 1 مش تولي سي 1 سور اكس. داكور؟ دونك سور 0,1 وعندنا الاي اي 1 هي الاو 0 moins 0,03 log de concentration الاصليه قبل الديليسيون على 0,0 على 0,1. D'accord? Donc, finalement, on obtient, avec la différence entre I2 et I1, on obtient 0,03 log de C1 sur X sur 0,1 moins log de C1. D'accord? Donc, اللوج الكل مع بعضهم باش نلقاو log de C1 sur X moins 0,1 plus C1 moins 0,1. Donc C1 ou 0 C1 ou C1 ils vont être simplifiés, 0,1 ou 0,1 simplifiés. الحاجة الوحيدة باش تبقى لنا في اللوج هي الX. D'accord? Donc on obtient finalement la différence I2 moins I1 هي 0,03 log de X معناها log de X égale différence هذيك sur 0,03 ou finalement je dois dire x هي 10 exposant I2 moins I1 sur 0,03 نحسب 20 fois. D'accord? Donc, c'est l'exercice. C'est très simple. Moi, je me sais. Moi, je fais la chimie. Donc, il y a session de contrôle
l'épreuve 2019 بالنسبة للباك سciences. D'accord? Donc, on a terminé aujourd'hui. Donc, à la prochaine, Inch'Allah, نهار الثلاث نعملوا physique. Au revoir.